ملڪ ۾ بجلي جي تاريخي بريڪ ڊائون کان پوء بحالي وارو آپريشن جاري، مختلف شهرن ۾ بجلي جزوي طور بحال، بريڪ ڊائون کي 24 ڪلاڪ کان وڌيڪ وقت گذرڻ باوجود اڪثر هنڌن تي بجلي مڪمل طور بحال نه ٿي سگهي. ڪراچي جي north Nazimabad, federal B area ۽ Gulshan Iqbal جي مختلف علائقن ۾ بجلي فراهمي بند، بلوچستان جي اڪثر علائقن ۾ به بجلي ڪالهه کان معطل. توانائي واري وزارت پاران ملڪ جي سمورين گرڊ اسٽيشنز تي بجلي بحال ٿيڻ جي دعويٰ. نقيب الله محسود قتل ڪيس ۾ اڳوڻي S S P Malir Rao Anwar سميت 18 جوابدارن کي بري ڪرڻ وارو لکت ۾ فيصلو جاري، ڪراچي جي دهشتگردي ٽوڙ عدالت 42 صفحن تي ٻڌل فيصلو جاري ڪري ڇڏيو، ست جوابدارن جا دائمي گرفتاري وارنٽس جاري، عدالتي فيصلي موجب ڪيس ۾ شڪ شبها آهن جنهن جو فائدو جوابدارن کي وڃي ٿو، اصول آهي ته غلطي سان ڪنهن کي سزا ڏيڻ بدران بريت وارو فيصلو بهتر آهي، رائو انوار کي ڪيس ۾ پيشيوراڻي ساڙ سبب ڦاسايو ويو، ڪنهن به گواهه کيس نه سڃاتو هو. صحبت پور ويجهو جهل مگسي ۾ موٽر سائيڪل ڦر دوران مزاحمت تي ليويز اهلڪار شهيد، جوابي فائرنگ ۾ هڪ ڦورو به مارجي ويو، هٿياربندن اهلڪار کان ڦر ڪرڻ جي ڪوشش ڪئي، مزاحمت تي فائرنگ ۾ اهلڪار علي حسن شهيد ٿي ويو، جوابي فائرنگ ۾ جوابدار غلام عمر مارجي ويو. ۽ ڪراچي جي اورنگي ٽائون 12 نمبر واري علائقي ۾ هٿياربندن جي فائرنگ، هڪ ڄڻو مارجي ويو، مارجي ويل شخص جي سڃاڻپ واجد طور ٿي، سندس لاش اسپتال منتقل.